Obboleewwan keenya wanni narraa bakka kanatti ergaa kana dhufee dabarsuu barbaadee fi rakkoon lammii keenya biyya Saudii mana hidhaa garaagaraa keessatti nuti ganamaa galgala dhageenyu baay'ee nama dhukkubsa, sammuu namaa jeeqa. Rakkoo kana egaa walumaan quba qabna. An guyyaa irratti yoo xiqqaate yeroo 5-6 ol naa bilbilan biyya sanarra. Yoo naa bilbilanuu rakkoo mana hidhaa sana keessa jiru nan dhagaa, gariin boohaa natti himaa, wajjin boohaatiin dabarsa jechuudha. Mana hidhaa Shumeesii, mana hidhaa Tariiq Al-Kharjii, mana hidhaa Haddaa, mana hidhaa Jamuum, Riyaab, mana hidhaa baay'ee keessatti manni keenya 100,000 ol kan ta'antu dararaa adda addaatiif saaxilamanii jiru. Rakkoon uummata kanaa jaarraa amma keessa jirru kana keessatti rakkoo akkanaa namarra kan hin geenyetu irra gahaa jira jechuu dandeenya. Namni wanni isaan nyaatan, warri isaan irra ciisan, yoo dhukkubsatan yaala argachuu dhabuun, akkasumas immoo hattan dhaqee hamma yoo lubbuun isaanii mana hidhaa sana keessatti dabartellee reeffa keessaa yeroo isaan keessaa reeffa itti gadi hin baasne, reeffi guyyaa 2 guyyaa 3 hamma inni xaraahutti mana sana keessa hidhamtootni bifa isaan itti waan sanaa wajjin reeffaa wajjin hidhamantu jira. Gariin isaanii abbootiin hidhamanii haatimanoonni isaanii immoo mana hidhaa sana keessatti bakkeetti haalan taaneen bifan taaneen yeroo isaan itti miidhamantu jira jechaadha. So kana kana yoo ilaalle rakkoon uummanni kun keessa jiru rakkoo baay'ee nama gaddisiisudha. Rakkoo kana mootummaan maaliif hin furre? Lammiin keenya kun maaliif biyyatti garuu dadhabe kan jedhu gaafii uummata keenyaati. Gaafii namni namummaa qabus gaafatu jechuudha. So an gaafii kana yeroo garigarii imbaasiidhaa warra imbaasii keessa hojjetaniif, huccu guddaa warra hojjetaniif, warra sadarkaa adda addaatti jiraniif gaafii kana dhiyeessuudhaaf yaalaan ture. Haa ta'u malee gaafii kana yeroo isaaniif dhiyeessuun keessatti wanti nuti dhageenyu wantoota adda addaa, wantoonni sirriin ta'an baay'ee turan. Yeroo gargarii immoo fumaafuu bahee laayivii waan jiru yeroo itti dabarsaa ture. Hamma immoo yeroo kana maaltu jira? Namoonni dheengaddaa jilli asii deemee aangoowwan biyya Saudii dubbise maal irra gahee galee? Tokko kana. Lammaffaan huccu guddaa itti bilbileen maaltu ejjetamaa jira uummata kana deebisuudhaaf kan jedhu odeeffannoon achirraa argadhetu jira. Sadaffaa ambaasaaddara biyya sanaa kallattiidhaan bilbiluudhaan maaltu ta'aa jiraa? Maaltu gaggeeffamaa jiraa? Uummata kanaaf wanti godhamaa jiru maali kan jedhus gaafadheen qaama kana sadan irraa guyyaa har'aa kana kaleessa dheengaddaatu hin ta'e guyyaa har'aa kana maaltu jira waan jedhu isinii dhiyeessuudhaafani? Kana kan hin godhuuf maatii hidhamtootaa hamileen isaanii akka cabdee, hamilee akka hin kutanne, garaa akka hin kutanne gochuuf, warra mana hidhaa sana keessa jirus immoo hamma ta'e tokko abdiidhaan akka jiraatan, hamilee isaanii akka ol ka'u, namoonni tokko tokko hamilee kutachuudhaan mana hidhaa sana keessatti mataanis kan maraate jira, kan qaamni hir'ataa jiru jira, wantootti adda addaa jira. Kuni akka hin taaneef namoonni gargariin gara barbaadanitti hiikkachuu dandeessu. An garuu akka namaatti, akka nama muslima tokkootti, akka rakkoon saba isaadhaa nama isa quuquu, nama isa dhukkubsuutti waan irra jiru kana, dhugaa lafa jirtu kana isin himuudhaafani kanaaf jechuudha. Dhugaa kanas kan inni himuu barbaada. Hamileen isaanii abdiidhaan akka jiraatan jechuudha. Dura kan hin gaafadhe Dr. Jeelaan jila asii deeme huccuu guddaa irraa, ikoonoomii ministerii irraa, jaarmayaa waldaa amantaa irraa deemanii jiru, hayyoota irraa deemanii jiru. Maal gootan kan jedhuun gaafadhe akkanatti manitti mootummaan biyya Saudii haala gaariidhaan kabajaadhaan isaan simate,
مرّا لما طائرة نوفا إسا وزير الداخليان يوكان مو منستر إما بيا كيسا تين والأرجاني بكن جروت طائرة أرجي في دكاني سعر إيرا تاني هاساني هريرو سعودي في توبيا قد دجرو غلطة إثيوبيا سعودي راك أبدو كون مو مالي فكتة إقاساني هاساني إقا سياسان بيا الدنيا كوني يوكان غرا بتاتي ببسا يوكان مرغت ببسا التوكو أولي التوكو غدي تاوني سابي كمادا إثيوبيا لولا يرو دربي كيسة غلطكنا كيسة تي غرين توكو غري إثيوبيا كان داب بتجرا غرين فالا داب بتجرا فدين الدداس يرو سنة كيسة تو انت دربي جرا إغان كان أول قبتي هريرون بي يلمان قدوتي همت إثيوكو لافتي وانتوت عدداتي في ساعة الامي لكي هنم توت الرتس مو إفكتين سا يوكان بواني سالا ملتي جرا أما مورفون كيسان كنوف كبجا قدارا واندن دينيو غوني واني سنگرگارو سنگرگاري يروغ بابا كيساتي لميلين كيسان كن أكبي يساني تديبي أنون غونا إغا منايدا كان هندسا كان إني لالتو وزير الداخلية أكا ديننت منستر بيه كينيت تيرمو يتشور يوكان مو حاجة منسترا لما بيه كيساتو تقافتا مادا سجلت توقنا مكونون ديسارا كان وادانو سيني أكن نمل الكوسدي أكيالمو هكاتان كبي يساني كفويو يروغ بابا كيستمو أكبي يساني تريبين وانجر وكرارة تهاصفني أك وانتها في أما دوكمنتيشن إلا وانجر وناكاساني لما فتان وچو قداي داو جني لكاني ناسئ وچو قداي تقافتما صدركا تيانا منستر دي تاي كانجرو لوكي كان كيسو وكان مجيلة كان كيسو نمججرو ساعتي ديرا وجنين ديكا ديرا وجنين هاسوفني وانا هاسوفني كان كيسة تيغا مانا كان كيسة وكان منسترا لما هاجا لما على إثيوبيا كان كيسة هالي والتطان أكتوري فإن غرا غرا أكتوري نموني ونكون أكن هميل كوفني لمين كون يرور عن بيه كانت تكن ديبينيف كالتي الدداتي موانا الددات أطاطران أكتورانيف أما وانتكون سرراهي يرور مدك أن كانت أتشتس لكاني أمباسادر كونسولان أتشجرو عامني سعودي هريرو أوماني لما كان رتاك وجهتان أكا وليقلن كان قفا سونتيني وجه قدائن بكبوا عيسى إما كانوا قفا كانوا ردفو تيمي توكو يو كان غري توكو وكتش تليسي إميغريشن إرى وان دوكمنتيشن والكبتو مالي في هدام توتا كان كيسا مكاي توبياتين نمو تبايي توتش كيسا جرو لمي غرا غراتو جرو لمين كون ليسي باسين يو كان نميف زي قنتي كان نميف جد شورا يغسي ولدت مكتاني بيه كان يو رفان كون مو بيه رتس ركنا الددالة نتو أممون دند أوان جرو راف عدام باسون كل كليسون هم دند أميت برباتش ساوان تيف إميغريشينين أسر راتا اي كوريسبوندن سيران كانو جتو سون تيني تقافتو مم مادان تيمين توكو إميغريشينين راتشتا اي وان كان فاسلتيت أكا قد آجرو أكا سفيسي ساجرو يرو غبابا كي ستي وانكم فرماتا أكا رغتو ناهيمي اتيانسو كانيتو اتيانسو ران كمايي وكان كان دوما كان دوبسي امباسادر امباسادر لينچو باتين اتچجرا لينچون ياو كوم بيكتن ديما كانا وانتم مان انغرا كانا دوفيف املمي كينيا كانا تيفي غنما غلغلن كان روت جتا جرا دوران اوتولولين اوممين يرو يرو دان نما فيو يغلي توري ليستي سانيس باسني حتا اوملي مو حمدن دامين اوتو كان انجرو للي اوممي وانتوتي ادداج جيرماني هاريرون بيه لمان قدو تجرو همة اتوكو وانتو تعدداتين والقبتي وانتي ركونو ممنجرو ركونو اتش قدائي كيسة توريس اكوما قامني براس اكوما سلنا اكاسي اغراسينيس وانتيك اجرا نموني فيدي عددداء كابان وانتو تعدددا اكا ملكوفني كان غيه ساني تبتاتورن اما اللي دو سانا كان كاني جرن كان ادام بافامني دو ساني تكا انتو جرو غنا ما قلقل كان رتو جتاجر وانو ما فيتي تأي رومر رنيا كت أم فاي ساتو ما نلانجرا لمين كينيا قودا ست دوي بيجي سات أسي في أمي ديمي خرار رت اللي بوفمي بيجي سات يو وام في يو تأي نوي كنا كن نتي بربانو كوني لما يروت كن نوميتي وانتي أسجر روفو كنا جنا ما قال قال كنا رت جتا جرا وانتي أما نوافو لما دوكمنتيشن انتي دوكمنت قدر مو كابو ترتيبة تدي بيو كابو
ليسي باسين كو باهو في كبا يوم موتي فيني أسرقيني سمتمو كبو إيسا كوباتو حال لكونيس بيه كيست مجاهو كبوان تيدافي نوهي كان وان دوكمنتي دا والكبتو أكاتا أديم ساساني روغا بابا كيست كيسان اتشرا إمالاني وكان في أماني اتشاس وفاني جرنو قوشوف جانا ما غلغلا هرري من قبنو غياتو كمبوكوني كان رتو جتاجرا بيس غافة ديبي أنمو لم ينكل إيسا دكو وانتجروس عدام بافا موان كبودا كان رتس هو جتاجرا وانجرو ناكاساني كان فيو وانتجرو وانا ميلينا ما كدنو وانتجرو وان ابدينا ما تورو وبولي وان كينيا كان إرادو برتي درقق وشامر رمني داكي سجرتن ربي سودات داتي أبسا قام كيسان الرتي واتوكو هين ومينا هر وان انتاني وان نما سوكان نيسو توكو توكو نغو يغالي غارين هاگا لبو اف باسو اف ديموت جرا نمني إيمانك ابو نمي دينك ابو كننغو ماليف لبو إسا الدنيا الرتي ساككنتي كساسي ميدي يوم مو فجيس مودك افور ربي تيس لبو إسا كنن راقافة مو اف ديموان تيداف أبسا أبسا إن الله مع الصابرين أبسا تنيجرتو غارين كيسان وقاتوك وفجع سديد وقالم وقاتوك وقات إيراو ستنيجر تنجتشور عرب نوانجر اللي صبرت الكثير ما باقي إلا القليل وانتي سن أبستن قدار أما كان سنها في ربي براتاتي يروتك قوليتشور أما دندي سنين يروتك قوكنا إني نداتي أبسا ركو قدان توكو أمتو مكين لمي أوفي كان قرقلتو تججرة كان ورّي مكاني سادا موتمان ليست قولي توكو فار لما فار ركاهي أرشي دان غرغرة تجران ورن إنباسي كسجر وجيني ولي قلون هم دمت إنباسي نكو مجنة كان جاسا دوران تتمجرا جاسان سون أما اللي ديگامي هنسر روفني كان فيو ورن على تائي لمي كينج كان را مني داكي سجر وماتي إساني را بري فرطي ورقة غرغرة ترايو كان دربي غرغرة تجرتشود دبري توكو كان غرغرة كان غرغرة جرا كناف كنيس بيه كمو كبا كناس موتومان ايدنتيفاي بود اجرا ركنا كونسلا كيس جرو ركنا امباسي كيس جروس موتومان امباسادر سكنا تمنتي كنا ايدنتيفاي بود اني جراني كنافو يرو غبابا كيس تي ورب براتاتي بيه كيسن غلطني ما تكيسني ولا غلط ولا غرتني جنيه أنا دعائي بتشوم برباش سارة لم يكن يوس ديبيو يسقو بتها مال نياتا يسات جلانس هندا كيني لالله تيجور إجاكم بيكتم بيجي كيني رو أما كنا ومن كيني نانو الدداتي النكال لولان النكان هونجيران النكابا لولان النكبا في النبها بالي بورني سومالين ركنا قدا كيسجرا بيل أيجي تجور ومني كما با ديبابا يتلك كامن يو كان مليون يتلك كامن جتشور حتى أمالي أمو بي أوفي كيستي كبجاران بيلا أوني يو كبجاتو كويتشور كناف همدن دين يون وانتي أم جرو كانا ديبان جلك أمن اتفوفا غافين كين اتفوفا دي غرسي كين اتفوفا لغا جرتو مو أكنت والتهما لكي ويدوغن غرا وانت جروخان وانت جرمو جراتس والسرسا والإبسا ديمون رجراتا يرو مراساف أكاكنان أبسني ها إغنو دعايس ها كدنو أمتك إنيا كنافي أكا ربين صبريس كنوف أكا ربين إسان تكسو أكا ربين فرج إسان إساني يرو غبابا كستكنو ها برد أبنو جدا إرغانا نكابو كنا وانت برامو يو جرات إغني تربنتوك ويا مراس إغني progressi jurummo wanti adda to koyo jirate ro gababa ke settmo walitte debini akuma kana wali ibsina walin iyina walin mirga ummata kenya kanaf qabsofna hamma isan dufani mati isanit makamanitti wal birada abanne khairi yojetamu khairi denne dogongoro yojetamu kan badi yojetamu kun badi denne ifaf ifat walitte ma ka sette debna ni sinin jara wajazakumullahu khairan wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.